لك كما غامر في راديو راك ذاكي في ثمورة البارية يكوبري لا ساكي ليفل موياكي لي تيكلياكي غايلين ان شاء الله تكتينا كيرزن اش هاديني ضاف ليفل موياكي بوساكي غايك مثلا غامر الزوف لما تنسيبت لكن نصور الوهن قبايلين تصورن ترى جارنا الساعة نبدو في كلير إني أمش قارنا كني وسند ستوغ تولد ثمورا تيجي نفضل على بي إترونجير كالأفريك دي سود بلجيك مونريال سيدني دارنت أمن نزور أمن نزور الكونتينون تمثل الأسترالي يسديوني مثلا السلام تكلي على ريلين أتبدو شو مساوي أردني وكنا نفكر تمسير تيكل تنظر وذابو أمهر سنة زايد. ولا تينا يدونا تينا قيلين دي؟ هذا كان تقول تينا قيلين دي غمي إلا مش قارنا كني شطة الاستيتيك سقوا ساقين. أنا أصلا ما شو لنا جال خوشي وثاء تشوف تينا. بطة فراد يضو كده تشوفها. ولا سيدي بالون يورا كابيلي انديبندونت. ذول. أنا يقبلين كذول. بمراحة نتيجي ولا بلاص دو لا ريبوبليك ترجو على المونغول في أرض تشبحانت ساعة 2 متر يدني دو ديامتر اش فيك ذا الليل وكن فيك ناس دو الشباحة ما قلانكش من الفسوس أو يفن تسوس أنا يذومن في أفوار قبيلية دينا أول ينسفلي ذن راديو كامل إلى دراسة ذولت سبز رب بلاتيلة سنيني الزول في الأول تفسوس تمجاز تنسينا راكش من كنت سالم السداوسة ثمرت لا جوا ذو السفتي لا بروسبيريتي يمسفلي ذن راديو نوين غاسدر راكي نوين تيما استقبالي الترواس تنمير ايه راكنا ولا شغل فيك مثلا عمر من مين عاد تديفيزي من sur internet non c'est sur retransmis en direct sur siwel.info donc c'est tout c'est avec des images là dans تيك راديو راك راي الحنا كي جار وجدود جار قبائليين الشخصيين وين يجي شو النوكلير اي وسمي اسمنا من المغرب يسعد دايم نقول عن ايضا اللي نبدا يوسن تسجيل قناه هذا مسنت مرتقبين ليكونومي دو بي كابيل ايضا اللي تبدا امشي كنت تفني ثقي راديو يا نزمن تبدا في سير بلاي ستور نا جوجل تيليشارجي لابلاي بي هانز نفكر مش قناه كني للداكتيفون 50 للداكتيفون تمور وكنا نقدر كل ورش تمور تنا فوالا وكنا نستقمت سايرين ونخدم له نقول نسي كونت 460 انتيريور اكستيريور دونك نكون نبقى ضغط الحماله النخ كندا زاني كندا عندنا ديما نسن من نظام الامريكان دي واشنطن دي سي مونريال زاد يجرس زي اللي جرسنا تبني لي شوفي اللي جرسني مثلا عمار وك راديو راك اقلا يزوز تنمير ارسوس صحيح صح تروي بيتك يجروا ولد الحارة غادي نراكم تشيرين عرب البلاشية تروي بيتك يجروا ولد الحارة غادي نراكم تشيرين عرب البلاشية ولدك يمن الكراية بيتك يجبونا والقلوب والواويك ديما ولدك يمن الكراية بيتك يجبونا
البرية تذكر عالدين نعيا يعني بالسوداوية وتعيش في ضرام حالتي المطايد من العسل ووادية يعني بالسوداوية وتعيش في بحثها حالتي المطايد من العسل ووادية عدمرونا التكشيشين امتوش القرغالة عدمرونا التكشيشين امتوش القرغالة مباركة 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 حققا حققا مباركة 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 حققا التلميذ الصوارو بين اللي قبل السنة كيف خيطيش كل الدور لحظة الحرام والمشوار التلميذ بلا بصيرو التلميذ والولاد ولكن تاريخ البلدان خلصين ظلم نحن ننادي بلدان طلع الثالث بنبال ولكن تاريخ البلدان خلصين ظلم نحن ننادي بلدان طلع الثالث بنبال لكن لو نجيب تقول حاجة الشنان لو تجيب أمثال الشيخ الشنان مباركة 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 أفاكا أفاكا مباركة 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 أفاكا أفاكا بالذي تذكرها اللي غالينا شحال ضروا يصلح ناس ولا حرب الارواح المهمة بالذي تذكرها اللي غالينا شحال ضروا كان الناس فكر اخبارها تمر بالخيال جمعت الشاول الغرد الله على المسار وليس رجال وزاد النور على السلم يدخلي ويسيبوا نريد الشهر فكر شايف وكي مواهي تعب انا بطاطل مصير بيجيت اليوم مصير مباركة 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 عطاكا عطاكا مباركة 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 عطاكا عطاكا يسمعوني ضرب بالسداء يعاونوني الوشانك يبكي رطب جرونتا يغني صرفي قاتل السعيد من ضيعيا العشيق دين سلما الطبيعي مخلالي مخلالي نمشكلة في حشولات في نسوانا في سوريا إسمانا في بعديات بيدي مخلالي مخلالي نمشكلة في حشولات في نسوانا في سوريا إسمانا في بعديات مركز صرف السراء بالويت تكسيخك تغدل والناس تركاح انا كشين غسيم مباركة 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 عطاكا عطاكا مباركة مباركة عطاكا عطاكا مباركة مباركة أزف لك بس حبة حداق توصل dans notre darbel, le bandade de loi c'est le ministre des institutions et de la sécurité au sein du gouvernement provisoire l'Anavav. شادي الوقت تكليكي بوستاقي دحبو نقول تكليك بوستاقي كنت ولا تيغري يدن جارية لسقوس ثورة من 20 يهري
باش يكون 20 يفرير ماشي الأولى 80 خاطر الأولى 80 تعدى في الأسفليت 20 يفرير نتوعا نخدمي في اسمه في القبيليين في تلفاجين اللي صغري قبيليين تيدير ذي الغرفة السلام يوكل نروح نسواطس تيكلين تلفاجي يوكل ندميني الميموراندوم أنا يتوسرسن في بفراو الجنسي الدكلي يوكل نسوفر في موننت في مرتني القبيليين وكذا بين الناشي في موننت جين في مرتني القبيليين وكي يعني دي سوي يسنخدم فاشو كان يسوي أمقران ذوي ما ردي يسمليلين قبيليين يكتدير ندقي دي الغرفة يمكن ألف كنافوز يوليك تيدير انت قناتين يقصحن أطس في ثمور لا فرصة تقنيتش يمكن نصل السيوضة أزول زحميان واسميني غفو لي قرزن خاطر خاصة لما نكون نتيدير لي سير ذاكي دي ثمور الغرفة نزمر بنفتغط المية والنا بلا ما نتسوف بلا ما نبونا على الكوميسارية نزرى باللي كلينا يليون فدي فغاني ولكن هادين بشغل هاد قولين ديال الكوميسارية هاد قولين ديال الحبس راس مني يفوزي قرزن السلام كان ذاك كيكلياكي سين ولا ديالو زيد كمات قري قبيلين نكون توث خاصني مجالات دي تكلي إلا قاصدي غادي يسدو كل النفاق قبيلية عندنا تنمير ذيك الساعة في الدنيا السلام غادي يلي غاشي سوطة التنمير كيبدا أزوك لك بس ولا ذيك يجي فوالا بلا تفدوتون apparemment tout في بورت الألمان شو اللي موتيفاسيون يدير باش تخبط لا ماتش ديال في بورت الثاني Premièrement, qui si je parle de ma personne, la génération de 80. Donc on a toujours lutté pour d'abord de l'autonomie, et après on a vu que ça ne marche pas avec le gouvernement. Pour moi c'est un gouvernement. Non, 80 c'est juste après. Juste après, à l'autonomie, il y avait Farhat, et Farhat a donné une autre réponse. Bon, c'est un fait. Comment il a donné une réponse et je pense que quelques années après, il a créé un mouvement d'autonomie. Au moins, je peux Farhat, j'ai fini à Farhat ce qu'il faut pour l'Algérie, pour la Kabylie. Amical. Mais c'est sur la c'est l'autonomie. Pour moi, et le seul d'avoir fait des idées, j'ai pas réfléchi profondément là-dessus. Et après, j'ai vu, il y a l'autonomie. On était très contents. Et le mouvement de 80 à Francfort, nous, on a fait du grabuge. On a fait vraiment du grabuge. Il y avait l'amicale des Algériens en Europe qui nous faisait tort et ainsi de suite. Mais on s'est bien défendu. Vous connaissez M. Akli قبيلي قبيلي مريقلة شو اسمه في اللون شو تخدم ديال البان ميلا وديروا الماك ديال البان شو بلاد اقراو الماك نتاعنا il a Yazid qui était vice-président du gouvernement Navat, il est plus membre, mais derrière les coulisses bientôt on a une association. Oui, on espère. On a créé une fondation. Si tu permets que je dise un peu un mot, on a créé une fondation, on a créé une fondation qui s'appelle Fondation de la Diaspora Kabyle. Et bon, on est membre de la Fondation de France. Et là, maintenant, elle est créée, elle existe, et on essaye maintenant d'aller encore loin. Alors, la Fondation, elle essaye carrément de ramasser de l'argent pour la Kabylie. Comment on aide des projets mais actuellement on est au début. Mais on fait un peu de publicité de l'Allemagne. Un travail de sensibilisation qui est يقبيلين الغرب السبلولات يفوت تخدم المارشة كمساكين ديالها يشبط الألمان. Oui, سلامة. يقبيلين يقبل ديال الألمان. وليش
Et votre contact entre la France et l'Allemagne? Si, les contacts. Il y a Mohamed Djaoui, vient de Toulouse. Je suis membre de l'Allemagne, je suis membre de leur association. Sur un motif essentiel, marquer ma présence, la présence des germano-kabyles, et puis pour dire que ماشي حاجة القبائل non ماشي القبائل promise en France, même القبائل ailleurs. Alors باقي ولاد الألماني باقي ولاد القبائلي. صراحة غني ولا يندم لاروانة يرسل. Voilà. أشوف لك مثلا يوفا تلاحمون كيتقارن تبدا في تلاحمون مثلا يوفا يسد في سمورت جوهانسبورغ الجهة لافريك دو سود مثلا يوفا شو لي موتيفاسيون كيفاش تجي تروح داش تلاقي لي كيلومتر شكرا هذا يكون افضل سيد الحوم التقبيلي تجسيولن كذا تجار الحوق بالقبيل ثاني هسه ولا شو القبيل دي افريك ولا شيء ديال القبيل كذا كونتاكت كذا البليتي شو كذا الولايتي شو كذا معنا شغل دينا فيك باش تصفي الول ماشي ديال القبيل كذا ذاك تحط فاضي باليش بكمرت القبيلات اللي ضغالة أنا من القبيل فوالا كمرت القبيلات دي باريس كمرت القبيلات تروحها أروحها الحوض عند النفاع دونك تحط باقي وكذا تولد إلا الخلاف ديالتي تموت تشكيل باقي على اسمه تموتش هاي الغاشي وكذا راكي كي شي طوح خاطر يديروا كيظهروا السناقه لي زاريستاسيون يديروا كيظهروا لك كلشي وتسوق الغرام يعطيك الصحة. باقي في باريس دونك يا بليس دو ليبرتي يا بليس دو هذا ما نقولش الخوف باقي خاصنا انا نحو دنيا كي نخيهوا نخمم كي نخيهوا ما يصير هذا الخوف خاطر راح السن والغاشي يبقى شي هناك يصب التعجيبه كنت كبير الله راه كبير مو دابا الحادث بس ما يبغى تخلص باقي لي لوزين بوامان في بوتين بوامان في شو كيتجلس الرضا انايا قبايلي في بوتين هو كاين السنين غاشي لافريك دي سود هي ان بي كولونيزي ديال لافريك هذا السنين يسموه القبائل السنين النايل القبائل et c'est des commercialisés c'est local هناك c'est كاع في الليل لافريك يسموه المقرن donc c'est commercialisé في لافريك دي سود يوز لا بروفانس سي كي دوك شنو النياكي ولا شو عندي تيريغ سنو كان نياكي بيسك خاطر لونطري لوزين هي ان كرون درا بوكابي هذا المرتكاك باتنا يوفاتي كي جرب تنمير لا تقديري تمشي حتى شو داكور خدنا خاطر ازوك لما ولد ما تتكلموا شغلي ذاك دي فيرير ذاك الصغار شو كمي موتيفين باش تدخلوا السيجار لا مارشي D'abord à clair du mois d'avril. Le mois d'avril, ça veut dire le printemps berbère, depuis 80. Donc je suis venue à ce titre-là. Il marquait que je suis 80 les événements de 80. الحضارة avec اللي j'ai suivi mais avec nous pendant la période la mariée à Rohar, c'est indispensable pour moi. لا تتصل وين à l'époque Pas mal. Ils étaient mobilisés. شفتوا لي صمتوا خير نعطي par rapport à la mobilisation par rapport au mouvement. C'est difficile à dire. Les femmes étaient mobilisées dans les années 80, dans les années 90, avec les terroristes, ils étaient bien mobilisés. Puis, il y a eu comme un essoufflement du mouvement. Je ne sais pas, نبي نبيلة حنين
Nabil Djani qui a été assassiné par les terroristes. C'était aussi un symbole de la liberté. Ça me saute la liberté, ça me saute la détermination. Si, sa mort est très symbolique. J'ai attaqué à toutes les femmes en s'attaquant à Nabila. Exactement. La dernière, l'assistante Mouhachor Ghazali Marani en 87. Donc c'est un symbole si féminin. Les femmes, Jeune femme Jarlan. les femmes qui ont eu un rôle de près ou de loin avec la culture, avec la nature, elle a été visée. Ça ne reste par son humanisme, mais de tout temps, de toute façon, les femmes ont toujours été à l'avant-garde de tous les combats depuis la guerre de libération nationale. Sauf que, à l'indépendance, en 62, les gouvernants derrière, les pseudo-révolutionnaires, pour la remercier, pour se dire qu'il s'est bien battu auprès de l'homme et tout, pour libérer le pays du colonialisme. En 84, le code de la famille. Le code de la famille, on reste le code de la famille, qui relègue la femme au statut d'éternel mineur. Voilà le remerciement du système qui est en place depuis 62 vis-à-vis de la femme en général, algérienne et la femme tchadienne en particulier. والكرم مسوية كيني يفراني من قبائليين المكان الضابط أدي كذلك نسيت مخصوص أدير أنا مزمع دينا أدير مخصوص كذلك الشيء اللي au-devant de la scène الشيء اللي Je pense, moi j'ai confiance en ce mouvement, sinon je ne serais pas là. C'est parce que je suis convaincue par les idées du match, parce que je suis convaincue qu'il va donner sa place à la femme. La preuve, on voit ces femmes bénévoles qui bien le قبائل هذاك المسيكان وبيان القبائل الكبير oui, شبحات de façon خلات تقبايلين شبحات سيمان نسيت شبحات وين يساوي ثمانية نسيت la fierté, la dignité, la fierté d'être kabyle, c'est tout ça, taqbaylit, c'est un grand mot. C'est pas que taqbaylit en tant que femme kabyle, c'est taqbaylit en général. Avec la liberté, avec l'autonomie, avec tout. Bien sûr, la femme, c'est elle qui transmet tout ce qui est féminité, tout ce qui est kabilité, tout ce qui est amazérité, au niveau langue, au niveau culture, dans la terre, enfin, moi j'ai confiance et je suis sûre qu'on va y aller de l'avant. Absolument. On n'a pas le choix. Il faut qu'on soit optimiste pour avancer. Si on reste pessimiste, on n'avancera pas et on ne fera rien. Il faut espérer. Et le symbole Matoub Mounas On est Matoub Mounas. Mounas Matoub de la manifestation Mounas Matoub de la manifestation. Je suis un peu émue donc je j'appuie un peu. C'est la patience. Vous les entrailles, c'est comme ça. La Kabylie nous prend au cœur et au ventre. Matoub il chante avec ses tripes. Matoub il chante avec ses tripes, avec son cœur. C'est pour ça que j'imagine jamais un rassemblement, un sitting, une manifestation sans Matoub. C'est pas vrai, ça n'a pas de sens. Matoub va tout donner pour cette région de Kabylie. Il faut qu'on continue et qu'on reste dans sa lignée, dans son combat, qu'on le perpétue et qu'on ne l'oublie jamais. C'est énorme, je trouve pas les mots pour qualifier cet homme-là. C'est un symbole, un grand symbole. C'est Matoub qui fédère la Kabylie, c'est Matoub qui mobilise les gens. Kousmim, il est rassembleur, il a tout rassemblé. Kousmim Matoub, j'ai l'impression qu'il Kabyle, j'ai l'impression que les c'est replié sur elle-même. Matoub n'est plus là pour les réveiller, pour les booster, pour les stimuler, pour leur dire allez debout, allez d'abord. Bien sûr, là. Oui, la Kabylie aujourd'hui, elle se mobilise pour que la musique de Matoub soit partie, comme un hymne. Même
قلنا كل ذاته بس صغار لكن قارن لي تكست اكيد ضرر لي تكست صوت عطوه لي تكست il faut qu'il soit pris dans la littérature à l'école, que les enfants l'étudient, qu'ils savent ce que cet homme a fait à la Kabylie. Et on sait tout ce qu'il a fait. Je ne crois pas qu'un seul Kabyle puisse oublier tout ce qu'il a fait. C'est un homme généreux, tellement généreux qu'il a donné même sa vie pour cette Kabylie. Que ça. 2001 Absolument. يوجد واشين ولا شيخ نغانهم 2001 وكل شيء خدم الموفمون تاعنا سنتي ما Continuer, c'est ça qui va continuer. يبقى مدير دكتور تدلو اشوف يبقى تيجي باش تهضر على برشا راه تيفوض واش تصبر نعيق الفصل كيف فصل يشوف هادشي فراكا كي 20 30 سنه راه تحول تصبر خلينا راه فراكا تصرف بالتأكيد ممكن الخيار لم يكن بصلاة واحد ذا ولا في شهر نعم كذا رد علي لا وش دير طلبوا وش ساعده كلا مارشا كيني ولا شو وش دير كنا سيارة وش ساعده الخيار فوق ساعده كذا أتوقع كي لا ديما عنده إيه لا غير لا ولا كيما كبر لنا وطريد لوني شو السلام السلام عاصمي الشباب عرض زرون عرض حساب شوف كيف السلام عرض غير بدون الطفل هذا الشكاية كامل لان بليس تدولي ديال بو بليس باسكو باسكو باش شراتي اش عرفتي بعد اصلا كوراج كيف بس تخلوني دو عرفت ولا عرفت شو كاين ما يضرب اكزاكتومون chaque jour nous souffrir d'acteur là ماشي داير سهل الكوراج شحال اين خدمنا كما خدمنا راه دونك اصلي بون كوراج عقلا يدواني في النتيجه ما عطاك صح لا يقال لا تتناوي العرب لا يقال لا تتناوي يا لا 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 يا لا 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 الثابت يا بحري أبغى بريدة الثابت يا بحري الساكن بوسمي أجل فلاتك مع بصر يا زوجة وكتشيني لاقي في البارية أشو كي ديبنا ساقيا نمبر 3 Alors, je suis dit, mais ça vient qui ont dit que des tests où on a résulté là on a comme un de je pas de l'animation هذا ولينا في الانيماسيون تاع فرنسا هذا ولينا سيد اللي يسون بلا يسون الثلاث اللي على روح هذا الساكي جوستمون الفارير غاتنين هادشي يعني في غراينهم الاسم اللي نزغا en particulier تقبالي en particulier تقبالي دونك واحد الساكي هذا الحوار تقبالي هو فوالا تقبالي هو في القبائل في القبائل ومع المزيغ اللي كتكرا هذا الحون في خميس سن في زوج سن لكن الحون القبائل اللي غاساكي نبغى تنيني اللي القبائل لانديبوندونس لا كابيلي يعني
وكذا إذا بريتنا حاش اسمنا حاشا ما اسمع أنا تنوض أما الساقي هذا تنوض باسكي غايب نبغى هذا تنوض لا هو يا غير من دوك ولا فوز الفوز تنبغى من دلا قبيلي إذا قد اختيار غينس قبيليس النيفيس الجديديس هذا يشاور جدا واش نكتب مرت القبيل ديال النينة بينا يفكن أفودي بينا يفكن في مزيغان إلا قاعد عندنا تخدم منين نخدم فوالا ماشي نكون غير يخدم من 3 خاطر ولا شويه زمر يخدم في 10 مدرسة أي خلاص تيجا بغا يقلب النظام اللي النينة من كونير خاطر بها هذا سنينير باسكو يفوت راس التيليدير هو غير انا نظن كان فيش ديال السن بغا غادي لين تقولي التيدات بغا غادي لين من ثانيه انا كنت كامل انا دونك دا يشتاقي مسلمو دا التيليدير وتسالني ما نسمى هذا الكبير خاطر ولا دوزي ذاك دوز ذاك القديم اون 1967 اون ان فيو بوبل فوالا ما راك تفهمها ليستوار ايتان وانا اللي نزوره اللي كلام على سيفيليزاسيون كي موند كان سافر في الجناس كامل دونك الكلية غيريس سافر في مزيرا هذاك اللي نخدم لنا كامل الكلية فوالا اللي عنده ولا شتا دكتور قلت لا سافر فوالا ويقول لك لا غير سبايلي بلا انديبوندونس ولا كابيل أشوف في غرينك جوارش تموت أصلا انت عايشين والسناقية ماشي يعني سهلة سنينير أزور فلاون أنا سنينير تيشلين أرساس ولا اختار نوال ترسير أين تلقي نخدم ذاكي ياك وين نخدم هنا ديون وبريد على ناوي ما بريد كي من فاس ناوي خاطر ولاد نكون نجرب لي تاع مليح لينا ولا هي فرود دو رابراسيون دو بوار كولونيال دونك الوزراء سينيدنا هذا ولاد نكون نخدم لينا معناه إلا كنت لي عطيك هذا نخدم لكن الدوالي من مجلس كامل اللي نكون إذا كنت قبيلي أني لي واني لي حشمت أني لي كنقارن قبيلي أني لي نبدا on est un peuple kabyle on a besoin de notre indépendance نكون سياكي يكون وسيندي on est obligé voilà لكن كيف تسوى سلمى بتيجي ما نصر l'Allemagne. شو كنت يكون Pour l'indépendance de la Kabylie. combien de kilomètres Ça fait plus par la nationale, j'ai fait avec les 7 heures et puis j'ai ramené la petite. شو الموضوع qui marque 80 ou 2001 depuis la naissance du dernier mot là. Je vais voir des groupes qui engagés. Oui, c'est les trucs qui à cause des millions, ils ont avec les Arabes. Donc, c'est la chanson qui est... Parce qu'à l'époque, c'est la chanson, c'est le seul moyen pour passer le message. Le message. C'est pour quel moyen que ça a des groupes qui sont engagés ويا بالنظام واحد يقول ثاني واحد يقول ثاني واحد مثلا بالنسبه هذه اعراض في قبائل فيهم كرتوا هذا يقول ثاني فيهم المهم اللي كثر ذلك non quelques-uns connaissent l'ascar qui même l'ascar ils ont fait la différence parce que l'ascar ont envoyé des petits groupes ça fait des mouvements de la Kabylie et 91 c'est le canton de العسكر pour des conditions qui sont très difficiles. Exactement, et puis les 80 parce que comme il y a de mouvements d'arrière et tout, et puis nous envoie la famille. C'est l'extérieur de la Kabylie. Exactement. Plus le manque d'informations, donc on ne sait rien du tout. يا شادي نبغى في 2001
Alors là, on a célébration noire. On a dit aussi la ramagie d'Aqzaïlia. Nous sommes واقفين كوارث. surtout l'imaginaire avec mode chechnik oui, il dit que la liberté c'est la كما تديرش. oui, là c'est touchant comme la alors après on aurait حسنا سواء الشنيع يقولوا بلي اش تغرين شافوا تموت لكن تقر فرحة بريزيدو الاناباد كما روح ما نكمل السعادة d'indépendance donc je sens quelque chose notre examen algérien je sens rien du tout البعض اللي يلاقي الصوت تنحر سنتين تبع chaque jour تبع سيول avant d'avoir حال خدمة راقب السيول est-ce que je c'est-à-dire باش طلب il faut quand même l'appuyer شوية la Navadagia il faut le soutenir c'est pas seulement toi qui vraiment il faut le soutenir dans la télévision on peut rien faire contre le régime algérien هذه نقص un travail de terrain. Ça c'est le fond quand même en Kabylie parce que le fond en Kabylie je pense que c'est pas suffisant il faut quand même l'appuyer il a c'est des dérives C'est le maire de la guerre. ouais, parce que on est sur des milliards et les Orients et tout, il faut qu'on donne, on est un toute la crise de Kharbarhal. Quand on a 10 millions, si chacun donne 1 euro, ça va faire quand même une C'est le maire de Sigmar et toutes les guerres. Je préfère exemple. Moi, je suis particulier qui trouve ça. Je pense que je viens de vérifier là, je pense que c'est une réussite. Il y a beaucoup de monde, donc ça promet pour les jours, enfin les années à venir plutôt. Est-ce qu'il a fait ça? Foot, bien sûr, foot. Plus de moi, je crois. Ah oui, bien sûr, oui. Exactement, ça va encourager justement ta monde à poursuivre le même chemin. Les arrestations. Malheureusement, qu'est-ce qu'on peut attendre dans un pouvoir despotique? On ne va pas attendre autre chose. Ils font tout pour nous mettre des bâtons dans les roues. Ils ne veulent pas avancer, donc ils nous créent des problèmes. Exactement, l'espérance aboutira. عزيز سيمون اش غادي ديروا في لابارتي كيف الساعه؟ La marche pour moi c'est une réussite. Moi j'ai assisté à la marche l'Ousgoté à Dan. Le Khmastani prend conscience que la solution aujourd'hui c'est l'indépendance de la Kabylie. On est une minorité. Jusqu'à quand qu'on lutte pour les autres, on lutte pour nous, pour notre langue, pour notre culture. Voilà. شو تيغارين Asniner justement, bon, on n'a pas de leçon à leur donner, mais asniner le courage. C'est ce qui nous reste, c'est la lutte. Voilà. C'est comme ça. البرمان في عيون الجان
أجل فلاسيك مع دفتر يعزوغن وفتشيني لاقي في البارية أشو كي ديبينا ساقيا نمبر 6 Alors, je suis dit, mais ça vient de me dire que des tests ورانا زول لا ولا كنت رانا دار شنو بقى دلاني ما زيغان هذا ولينا ثاني بس من قران Oh